خبر شامل ڪيون پيا ڪوٽ جي کان ڪوٽ جي لڳ شوڊائو چوڪي جي حد مان چورون ڦرون روز جو معمول بڻجي ويون ڳوٺ مراد خان گوپانگ ۾ چور محمد حليم سومري جي دڪان جا توالا ٽوڙي سلائي مشين ڪپڙا استري سولر پليٽ ۽ ٻيو سامان کڻي فرار ٿي ويا چورن شوڊائو چونڪي انچارج اختيار هجڻ کي نئين سال جي سلامي پيش ڪري ڇڏي ڳوٺاڻن ايس ايس پي خيرپور کان مطالبو ڪيو آهي ته سندس ڇوڏائو چونڪي انچارج کي هٽائي علائقي جي صورتحال کي بهتر رکيو وڃي ۽ ايماندار آفيسر مقرر ڪيو وڃي. مشين کڄي ويا، ڪپڙا ڍڳ کڄي ويا آهن، اڻ سبيل ڪپڙا اهي کڄي ويا آهن، سولر کڄي ويو آهي، قينچون جيڪي هيون قينچون به کڄي ويون آهن. دعا آهي هتي وڏي آ نه آهي منهنجي دعا نه کڻي. ڪپڙا. اسان جو پنهنجي شيء ملي غريب ۽ روزگار وارا هوندو آ ته اسان ڪهڙو پئسا ملندا يا ڪنهن کي ڇوندا يا ڪنهن کي ٻاهر ڪڍائيندا اسان کي غريب ۽ اسان کي شيء واپس ملي اسان روزگار ڪرڻ وارا آهيون روز ڪمائڻ روز کائڻ وارا آهيون. سولر پليٽ جي آهي سولر پليٽ بيٽري نه بيٽري نه پليٽ مشين ۽ ڪپڙا. ڪپڙا ٺيڪ آ. حليم الله. حليم الله ذات.